اعوذ باللہ من الشیطان الرجیم۔ من وتا میار و باہوٹ کناں اللہ ء چہ گلینتگیں شیطانا۔ ویوم تشقق السماء بالغمام ونزل الملائکة تنزیلا۔ ہما روچ کہ آ روچا ترکیت آسمان گوں اسپیتیں جمبران و ایر گیجگ بنت پرشتہ ٹولی ٹولیا۔ ادا قیامت ء ترسناکیانی نیمگا اشارہ انت کہ آ روچا آسمان ترکیت و پدا چہ برزا یک جمبرے ایر کپانا گندگا کئیت کہ آئی تہا اللہ جل جلالہ محشر جاہا ایر کپیت پہ مردمانی حساب و کتاب گرگا و فرشتیانی یک بلاہیں لشکرے اللہ ہمراہیا گون بیت۔ الملک یومئذ الحق للرحمن وکان یوما علی الکافرین عسیرا۔ پہ دلیں بادشاہی آ روچا مزنیں مہربان ئیگ انت و بیت آ روچ، بزاں قیامت روچ، کافرانی سرا باز گرانیں روچے۔ ویوم یعض الظالم، ویوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ و ہما روچ کہ آ روچا ظالم دزمہ دست مشی اے پشومانی ء گوشیت، چون وش ات اگہ من بگپتیں رسول ہمراہیا و رسول ہمراہی رہ من بگپتین و رسول آیات و آئی ہبر من بزرتین انت مہ دنیای سرا۔ یا ویلتی لیتنی لم اتخذ فلانا خلیلا۔ ہائے منی شومی و بربادی، دریگتے کہ من فلانیا وتی دوست مکتیں۔ بزاں رسول بدلا صلی اللہ علیہ وسلم گا آ کافر و نمنوک و دنیایا پشومان بنت و آ گوشن کہ دریگتے کہ ما دگری رندگیری مکتیں۔ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا۔ بی شک آئی منا گار کت چہ قرآن راہا، رند چہ ایشی کہ آ سر بیتگ ات منا۔ و ہستیں شیطان پہ انساناں مزنیں رد دیوکی و ریپینوکی، بازی دیوکی۔ چہ ای آیت زانگ بیت کہ مردم گوں اللہ پاک نافرمانی بندیانی دوستیا آ ہچبر ہمراہ مبند۔ آیانی دوستیا، آ کہ اللہ نافرمان انت، آیانی دوستیا مردم مکن۔ پرچے کہ گوں آیانی دوستیا مردم چہ اللہ پاک یادا پہک بے سد بیت، غافل بیت۔ انچو کہ نمنوک و کافر آ دنیا قیامت روچ گوشن کہ لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی، بی شک کہ آئی، بزاں ہما منی دوستا، ہما منی ہمراہا کہ من گوں آئی دوستی کتگ دنیای سرا، آئی منا گار کت چہ قرآن راہا، رند چہ ایشی کہ آ سر بیتگ ات منا۔ وقال الرسول یا رب ان قومی اتخذوا هذا القرآن مهجورا۔ و گوشیت پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ اے منی رب، اے منی پروردگار، بی شک کہ منی قوما ای قرآن پہک ویل کتگ ات۔ وكذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين وكفى بربك هاديا ونصيرا۔ و ہمے پیما ما جوڑ کتگ پہ ہر پیغمبرا دژمن چہ نافرماناں، و بس انت تئی پروردگار پہ رہشونیا و پہ کمک کنگا۔ وكفى بربك هاديا ونصيرا۔ و بس انت تئی رب، تئی پروردگار پہ ہدایت و رہشونیا و پہ نصرت کنگا و کمک کنگا۔ وقال الذين كفروا لولا نزل عليه القرآن جملة واحدة كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا۔ و گوشت نمنوکان و کافران کہ پرچی ایر گیجگ نبیت اشی سرا قرآن یک پارگی، بزاں رسول سرا صلی اللہ علیہ وسلم، و قرآن پچی کمک کمکا وحی سرا ایر گیجگ بیتہ، پچی قرآن یک پارگی جملة واحدة، پچی یک پارگی ایر گیجگ نبیتہ قرآن پیغمبر سرا۔ كذلك لنثبت به فؤادك ورتلناه ترتيلا۔ ہمے پیما ما کم کم ما دیم دیاں کت تاکہ ما مضبوط بکنیں چہ اشی تئی دلا، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، و ما گیشینتگ انت پہکیں گیشینگے، ورتلناه ترتيلا، و ما گیشینتگ انت، مراد قرآن آیات انت کہ ما گیشینتگ انت پہکیں گیشینگے۔ بزاں ما قرآن پمیشا کمک کمکا و دیر دیرا نازل کناں کت کہ اشی تہا مزنیں حکمت ہست۔ سبحان اللہ۔ ولا يأتونك بمثل إلا جئناك بالحق وأحسن تفسيرا۔ و نیارنت کافر و نمنوک تئی گورا کجام درورے، بلے ما کاریں تئی گورا حقیں جواب و شرتریں بیانے، و احسن تفسیرا، بہترین و شرترین و احسنترین بیان و تفسیرے ما کاریں۔ الذين يحشرون على وجوههم إلى جهنم أولئك شر مكانا، أولئك شر مكانا وأضل سبيلا۔ ہما کہ مچ کنگ و برگ بنت دیم پہ چیر دوزہ نیمگا۔ الذين يحشرون على وجوههم إلى جهنم، ہما کہ مچ کنگ و برگ بنت دیم پہ چیر۔ سبحان اللہ۔ دیم پہ چیری حالتا کشانش کننت دوزہیاں، دیم پہ دوزہ نیمگا برنتش۔ اللہ مارا و شمارا و درستیں مسلمان و امت محمد صلی اللہ علیہ وسلم چہ دوزہ آسا، چہ دوزہ عذابان برکینات۔ أولئك شر مكانا وأضل سبيلا۔ ہمیش انت ہرابیں جاگہانی ہدابند و گارتر چہ راہا، و أضل سبيلا، گمراہتر چہ راہا۔ ہمیش انت ہمے دوزہی، ہمے نمنوک و کافر کہ دیم پہ چیر، دیم پہ دوزہا برگ بنت۔ استغفر الله ربي۔ ولقد آتينا موسى الكتاب وجعلنا معه أخاه هارون وزيرا۔ و بے شک ما دات حضرت موسی علیہ السلام کتاب بزاں تورات و ما کت آئی ہمراہیا آئی برات کمک کنوکی۔ فقلنا اذهبا إلى القوم الذين كذبوا بآياتنا فدمرناهم تدميرا۔ ما گوشت کہ برویت ہما قومی نیمگا کہ آیاں دروگ بند کتگ انت مئے نشانی، مئے آیات، گڑا ما آ تباہ کتنت پہکیں تباہ کنگی۔ وقوم نوح لما كذبوا الرسل أغرقناهم وجعلناهم للناس آية وأعتدنا للظالمين عذابا أليما۔ و یاد بکن حضرت نوح علیہ السلام قوما وہدی کہ آیان دروگ بند کتنت پیغمبر، ما آیانا بڈینت و ما دریائے تہا و ما کتنت آ پہ مردماں درس عبرت، مایہ عبرتیں کتن آ، عبرت چیزیں کتن آ۔ و ما تیار کتگ پہ ظالمان دردناکیں عذاب، و اعتدنا للظالمین عذابا الیما۔ حضرت نوح علیہ الصلوۃ والسلام قوم داستان ادا بیان بیگیں کہ طوفان آت آیان سرا و آ مہ دریائے اے آپا، اے طوفانا بڈینگ بیت و غرق کنگ بیتنت۔ و پدا اللہ پاک فرمائش کن، وجعلناهم للناس آیة، و ما کتن آ پہ مردمان عبرت چیز۔ و و اعتدنا للظالمین عذابا الیما، و ما آمادہ کتگ و تیاریں کتگ پہ ظالمان دردناکیں عذاب۔ وعادا وثمود واصحاب الرس وقرونا بین ذلک کثیرا۔ و ہمے پیما ما تباہ کتنت قوم عاد و ثمود و چاتے ہدابند و دگہ بازیں امتی ہمے میانا۔ وکلا ضربنا لہ الامثال وکلا تبرنا تتبیرا۔ و پہ ہر کسا کہ ما بیان کت مزنیں درور و مثالی، و درہا ما تباہ و برباد کتنت سرجمیں تباہ کنگی۔ ولقد اتوا علی القریة التی امطرت مطر السوء افلم یکونوا یرونها بل کانوا لا یرجون نشورا۔ و بیشک کہ آ آتکنت ہما میتگ ءِ نیمگا، ہما بازار ءِ نیمگا کہ آیانی سرا گوارینگ بیتگ سلیں گوارگی۔ زاناں آیاں بزاں مکہ ءِ مشرکاں آ میتگ ندیتگ انت؟ چو نہ انت، بلکیں آ امیت ءَ ندارنت چہ قبراں چست بیگ ءَ۔ آیاں اے امید نیست کہ ما ہما مکہ ءِ مشرکاں کہ ما چہ قبراں پدا پاد کنگ بیں، حشر کنگ بیں۔ وَإِذَا رَأَوْكَ إِن يَتَّخِذُونَكَ إِلَّا هُزُوًا۔ وہدے کہ آ ترا گندنت، گڑا آیاں دگہ کار نیست پہ تو بید کلاگ زیرگا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ ءِ مشرکاں کلاگ و ریشکند زرت، واجہش نعوذ باللہ، نعوذ باللہ، پہ کلاگ زرت، ہبرش نزرت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ اللہ آیات آیاں قبول نکتہ نشانی۔ وَإِذَا رَأَوْكَ إِن يَتَّخِذُونَكَ إِلَّا هُزُوًا، وہدے کہ آ ترا بزاں تئی پیغمبر علیہ الصلوۃ والسلام گندنت، گڑا آیاں دگہ کار نیست پہ تو بید کلاگ زیرگا و کندانا و مسکرہ کنانا۔ أَهَذَا الَّذِي بَعَثَ اللَّهُ رَسُولًا۔ اوہو، ہمیش انت کہ آ اللہ پیغمبرے جوڑ کتگ و اڈ و پیمی کتگ و دیم داتگ۔ أَهَذَا الَّذِي بَعَثَ اللَّهُ رَسُولًا۔ مشرکاں مکہ گاں ہمے دابا گوشت، گوشتی، اوہو، ہمیش انت کہ آ اللہ پیغمبرے اڈ و پیم کتگ و دیم داتگ۔ صلی اللہ علیہ وسلم۔ إن كاد ليضلنا عن آلهتنا لولا أن صبرنا عليها وسوف يعلمون حين يرون العذاب من، وسوف يعلمون حين يرون العذاب من أضل سبيلا۔ کمک ہست ات کہ آئی مارا گمراہ بکتیں چہ مئے معبودان۔ سبحان اللہ، ہما مشرکاں مکہ بت پرستاں گوا گوشتی کمکے ہست ات کہ بزاں پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم مارا گمراہ بکتیں چہ مئے معبودان کہ ما اش پرستش کنیں، مئے بتاں۔ اگہ ما صبر مکتیں آیانی سرا و دیر نبیت کہ آ سرپد بنت چہ حقیقتا۔ وسوف يعلمون حين يرون العذاب من أضل سبيلا۔ و دیر نبیت کہ آ سرپد بنت چہ حقیقتا وہدے کہ آ گندنت عذابا کہ کئیت گارتر چہ راہا، گمراہ تر چہ راہا۔ أرأيت من اتخذ إلهه هواه أفأنت تكون عليه وكيلا۔ آیا تو دیت ہما شخص کہ آیا جوڑ کت، اڈ و پیمی کت وتی معبود، وتی جندے واہشت؟ آیا گڑا تو نوں بیت کنئے آیانی ذمہ دار؟ ألم تر إلى ربك كيف مد الظل ولو شاء لجعله ساكنا ثم جعلنا الشمس علیہ دلیلا۔ آیا تو چک نہ جت و نہ چارت وتی پروردگار جوڑ کتگیں چیزانی نیمگا کہ چہ پیما آئی دراج کن ساہگ؟ و اگہ آئی بلوٹتیں گڑا کتی ساہگ اوشتوک، پدا ما کت روچ نشانی پہ ساہگا۔ اگہ آئی بلوٹتیں، بزاں اللہ بلوٹتیں، گڑا کتی ساہگ اوشتوک۔ ولو شاء لجعلہ ساکنا۔ بزاں ہمیشہ ساہگ بیت و روچ تپشا ساہگ گار نکو، اگہ اللہ بلوٹتیں۔ بزاں چہ روچے سببا ساہگ زانگ بیت، پرچے کہ ہر چیز پہ ہمائی ضدا زانگ بیت۔ اگر روچ مبیتیں گڑا ساہگ ہم زانگ نبیت۔ ثم قبضناه الینا قبضا یسیرا۔ پدا، ثم قبضناه الینا قبضا یسیرا، پدا نزیں چت وتی نیمگا لہم لہما، آستو آستو۔ بزاں آ ساہگ ء برین و آ ساہگ ء ما نزاران کنیں، بران کنیں و شپ کاریں۔ وهو الذي جعل لكم الليل لباسا والنوم سباتا وجعل النهار نشورا۔ و ہما انت ہما ذات کہ آئی جوڑ کت پہ شما شپ یک پوشاکی، یک ستری، و واب یک تاہیری، یک آرامشی، و آئی بزاں اللہ جوڑ کت روچ شنگ بیگ واسطہ کہ شما روچا شنگ و تالان ببیت مہ زمینا و وتی رزق روزیگا شوہاز بکنیت۔ وجعل النهار نشورا۔ وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته وأنزلنا من السماء ماء طهورا۔ و ہما انت آ ذات کہ آئی دیم داتنت ہور گوات پہ مژدہ دئیگا۔ وهو الذي أرسل الرياح بشرا بين يدي رحمته۔ و ہما انت آ ذات کہ آئی دیم داتنت ہمے گوات پہ مژدہ دئیگا، پیش چہ گوارگا وتی رحمتاں۔ اللہ جل جلالہ پیش چہ وتی رحمتانی گوارینگا کہ ہور بگواریت، گوات دیم دات۔ کہ ما شما را صحیح سرپد کنت اللہ جل جلالہ۔ دگہ ہنچو ہم اللہ قدرت ہست کہ وتی ہوران، وتی رحمتاں ہنچو دیم بدا، بے گواتا۔ بلے مارا و شمارا اللہ مژدہ دات، صحیح و سرپد کنت، پیشا جمبر بندن، رندا گوات کئیت، رندا نو اللہ ہور گوارینی چہ آسمانا۔ وأنزلنا من السماء ماء طهورا۔ و ایری رتک چہ آسمانا آپ پہک کنوکیں، ماء طهورا، آپے کہ ہر چیزا پاک کن، پلگاری کن، سلہی کن۔ لنحيي به بلدة ميتا ونسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا۔ تاکہ ما زندگ بکنیں چہ ہمی آپا کہ ما ای چہ آزمانا ایر ریچیں، چہ ہمائی سببا زندگ بکنیں مرتگیں شہرا، مرتگیں جاگاہا۔ بلدة ميتا، ہما زمینے کہ ہشکیں، جاگاہے کہ ہشکیں، مردہ، ما چہ ہمی آپا زندگ کنیں، پدا سرسبزی کنیں۔ ونسقيه مما خلقنا أنعاما وأناسيا كثيرا۔ و ما بوارینیں یہ آپا ہما بازیں جناور و انساناں کہ ما جوڑ کتگ انت۔ ولقد صرفناه بينهم ليذكروا فأبى أكثر الناس إلا كفورا۔ و بیشک کہ ما یہ آپ چکرینتگ و بہر بہر کتگ آیانی میانا تاکہ آپ سوج و پنت بگرنت۔ فأبى أكثر الناس إلا كفورا۔ نو نمنت گیشترین مردماں بید ناشکری کنگا۔ ما یہ آپ بہر بہر کتگ آیانی میانا، مردمانی میانا، ہورء آپ، تاکہ آ سوج و پنت بگرنت۔ بزاں ما ہوراں وڑ وڑ ترینن و گوارینن، بری یہ شہر تہا و بری آ شہر تہا، بری یہ ملکا، بری آ ملکا۔ برے برے یک جاگاہے، یک شہرے، یک بازارے تہا یک نیمگے ہور بیت و یک نیمگے ہور نبی۔ صدق الله العظيم.